مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ اٿئي. لالو صاحب السلام عليڪم. توکي ڀيڻ ڪنهن چيو؟ ڏاٽي جا گندا. مون سان تنهنجو رنبو وڙهيو آ. رنبو؟ مطلب ته اهو جيڪو توهان جو ڪمدار آ نه جيڪو ڪراچي مان گهرايو اٿو ٽوٽي اهو مون سان هروڀرو بيگناهه وڙهيو آ. بيگناهه ڪو توهان سان وڙهندو؟ هل ڀلا جيڪڏهن منهنجو ڪمدار ٽوني توسان بيگناهه وڙهيو آ نه ته ٽونيء کي منهنجو ٻنهي هٿن سان سلام آ. تو به پنهنجي منهن تان لاهي ڇڏيو لغام آ. لغام؟ مان ڪو گهوڙو خچر يا ڪو گڏهه هئان ڇا؟ آخري صحيح آ جيڪو چئي. ها؟ منهنجو مطلب آ ته مان پهريون يا آخري خچر منهنجو مطلب آ چڪر توڙي دانهن کڻي آيو آهيان. هاڻي جيڪڏهن تنهنجي هن ٽوني منهنجو اڳ جهليو نه ٽوٽا ٽوٽا ڪندومانس. پوء وڌندو ويلڊنگ وارن کي پنهنجو سامان ڳڻائيندو. ها هي هتان جو آ، هو هتان جو اٿو، اهو ذرو جيڪو ڀڳو اٿئي اتان جو آ. اڙي اڙي منهنجي اوطاق تي بيهي مون کي ڌمڪي ٿو ڏين، بيهي داڻي جا گل. ڌمڪي ڇا؟ هاڻي مان ڪري ڏيکاريندوسانو، ڇو جو مان آهيان ڪمدار ڪوڙو، اهڙو ڪندو آهيان سوڙهو جو سوڙ ۾ به سيء لڳندو آ. ها. ٿڌ ته توکي مان ٿو ڏيان سائي مرچ جي بونڊ. هڪڙي ڳالهه منهنجي ٻڌي ته ڪني ماڻهوء جا گرا ڪمدار. مان به ڪونه ڇڏيندس توکي ۽ تنهنجي هن ٽونڙي ڪمدار کي. هاڻي هيڏي منهنجي هڪڙي ڳالهه ٻڌ، پنهنجي هن پيء ولو وياجي کي وڃي چئو ته منهنجي ڳوٺ جي ماڻهن جن به وياج ورتو اٿس نه، مور وٺي بس ڪري ويهي، نه ته برش لڳندس سنگل نه ڊبل ڊبل ٽرپل. مان به تنهنجي هن ڪمدار ٽوني کي صفا سوڙهو نه ڪيان ته منهنجو نالو ڪمدار ڪوڙو ئي ناهي. هل هل، تون اڙيل کي سوڙهو ڪندين، مان توکي پويون ڳوڙهو ڪڍندس. ڳوٺ وارؤ ۽ لالو جا پيارؤ! ضروري اعلان سماعت فرمائيندا. سڌو سنئون اعلان چئو. ها ها اهو ئي اهو ئي اعلان. جيئن ته توهان جي مهربان قدردان ڳوٺ جي چڱي مڙس لالو صاحب چيو آ هاڻي ئي ۽ هينئر کان ئي ڪير به ولوء کان وياج تي پئسا ڪو نه وٺندو ۽ جن جن جو ولوء سان وياج تي حساب ڪتاب رهيل آ اهي ولو کي صرف ۽ صرف مور وارا پئسا واپس ڏيندا. جنهن وٽ پئسا واپس ڪرڻ جي وصيت ناهي، اهي لالو صاحب کان وٺي ولوء کي واپس ڪندا. وري لالوء کي وياج ڏيڻو پوندو ڇا؟ نه بابا، ڪنهن چيو؟ لالو صاحب بغير وياج جي آسان قسطن ۾ توهان کان اهي پئسا واپس وٺندو. هڻ تاڙي! ڪانڊيرا، سومر، هاڻي توهان ٻئي چوڪ تي وڃي اهو ئي اعلان ڪيو. اور مين سوچتا هون آگي مجهي ڪيا ڪرنا هي اور سنو هلتي هوئي جانا بغير هلي ڪوئي نهي جائي. ڀوتار والي محمد. ها اڪوڙو هي جا هليو بابا هليو پنهنجو گهر تي هليو هليو هليو. ڀوتار ولي محمد جو خير اما قضي جو به خير. پنهنجي قابل ته ڪونهي پر سٺو ٿيو جو اما چيس. نڀاڳا ابا تون ويهه مان چانهه ٺاهي ٿا اچان. بسڪيٽ جهڙا به کيو جا هجن ته واهه. ڏي خبر پر شڪل صفا ائين سڪل سانڍي جهڙي ٿي وئي ٿي آهي ته خير. ڀوتار اهو لالو وارو ڪمدار ٽوني آهي نه اهو مون سان وڙهيو آ. هي ٽونيء جهڙي مجال تو منهنجي ڪمدار ڪوڙي سان وڙهيو آ آنڊا ڪڍي ڇڏيانس. ڀوتار اهو ڏک به گهٽ آ جو مون سان وڙهيو آ. باقي؟ اها دانهن مان لالو ڏي کڻي ويس. ڇا تي کڻي وئين؟ رڪشي تي کڻي وئين، گڏهه گاڏي تي کڻي وئين، اٺ گاڏي تي کڻي وئين، ڇا تي کڻي ويس؟ منهنجو مطلب آ ته دانهن ڏئي آيو هانس. هٿ تي ڏئي آيس يا ٽيبل تي رکي آيس؟ اهو ته بابو صفا موڳو اٿئي، موڳو وڃائي ڇڏي هوندئيس. ڀوتار، وڃائي تڏهن ها جڏهن تو واري انگريزي ۾ ايسفيٽ ڪري ها. اڙي ايڪسيپٽ معنيٰ قبول، معنيٰ ته تو واري دانهن لالوء قبول نه ڪئي. نه ڀاء، ابتو رهندو مون کي بيستو ڪري اوطاق مان ڪڍي ڇڏي. مطلب ته توکي بيستو ڪري اوطاق مان ڪڍي. اهو ڏک اٿئي نه؟ اهو به ڏک گهٽ آ. اڙي 300 قسطن ۾ اهڙي ڪنهن به اداڪار جهاڪا نه هنيا آهن جيڪا تون به ٿو هڻين. ڀونڪ نه ٻڌائي به کڻي نه. چانهه پيئڻي اٿئي ڪونه اٿئي پيئڻي؟ ڳوٺ ۾ اعلان ڪرايو آ لالو. سٺو ٿيو جو پڻس وڃائجيس وري بس اهو اعلان ڪرايائين نه. نه نه ڀوتار، اعلان اهو ڪرايو اٿس ته ولو کان ڪير به وياج تي پئسا نه وٺي. ابا هي چانهه. ڏس پري ڪر چانهه، زهر جون گوريون آڻي نه ته مان به کاوان هي به کائي. اي ڀوتار، في الحال ته ڪيڪ ٻوڙي چانهه ۾ کائون نه. ڪنڌار هڪڙي ڳالهه چوين، آهين سائين ڄائي ڄم کان چٽو، سڀ دروازا بند ڪرائيندو ٿو وڃين. ولو، موچڙا ته تون هن ڪمدار کي ان مهل هڻندين، جڏهن نڀاڳا مان توکان طلاق وٺندس. تو ڇو پٽيو آ وات؟ پري ڪر جا. ڀوتار، مان ته چانهه جو موالي آهيان، اجازت ڏي، مٿو ڦري ٿو بابا. اڙي تون موالي ناهين، حوالي هين، مون کي ڏي چانهه. چانهه ٿو پي. چيڪلو پايون، پير گڇايون، پير ۾ ڪنڊو، هڻ پڻهين کي ڏنڊو، ڏنڊو ويو گهسي، پڻهين ويو رسي. آبي موالي يي ڪيا چاچي ڪي گهاڙي ڪي طرح تو گهومتا ڦر رها هي يار مين ڪهان ڪهان نهين ڍونڍ رها هون تو مجهي يهان ملا هلا رها يار تو ڀي. مون کي ڳولي پيو نه مان توکي ملي ويس نه چوندا آهن ته طلبه ته مله تو ڳوليو مان ملي ويس مان جن کي ڳوليان ٿو اهي مون کي ڇو نٿا لڀن. اڙي موالي اها ته انهن جي بدقسمتي آهي جو تو جهڙي پياري ماڻهو کان ڀڄن پيا لڪن پيا قلندر پڄندو نه. ڀائي ٽوني سچي ٻڌاء مان گهڻو ڳالهائيندو آهيان؟ نه نه، ڪنهن چيو؟ ڀلا اهو ٻڌاء مان ڀلا لالوء تي بار آهيان؟ واهه ڙي واهه، چوڏهين جا چنڊ، اڙي لالو تو تي بار آ. ماڻهو پوء ڇو ٿا چون ته مان بي ڊولو آهيان، بي نڪو آهيان ۽ منهنجو نڪو منهن نڪو سر آ، گول گول صفا لڌڙي جهڙو آ، ائين به ڇو ٿا چون؟ اڙي اهي جيڪي چون ٿا نه اهي انڌا آهن، انهن کي شناخت ڪونهي ڪا. ٽوني، منافقت جي به ڪا حد ٿيندي آ يار. ٻڌي نه ٿو مري. اهي تعريف ڀريا لفظ ڪڏهن ڪڏهن تون به ته منهنجي لاء ڳالهائيندو آهين نه. مان؟ نه نه موالي ڀائي بلا وجه هلا رها يار. نه پر هلا ته ميري ڪو به تم رهي هو نه. سچي سچي ٻڌاء نه مون کي. ڪو ڪم هوندئي تڏهن تون منهنجي تعريف ڪرين نه. مان به چوان ته مان اهڙو آهيان ئي ڪونه. ڪلهه مون آئينو ڏٺو ته مان پاڻ ڇرڪ ڀريو ته مون چيو اسان جي گهر گيباچ اچي وئي آهي الائي ڇا. پوء جڏهن سوچيم نه يار مان آهيان پاڻ آهيان ۽ تون منهنجي تعريف ٿو ڪرين. ٻڌاء ڪهڙو ڪم ٿئي لنڊي بلا ٻڌاء. ها موالي ڀائي ڪام تو هي يار. مان به چوان ته اهي ڳالهيون جيڪي مون ۾ آهن به ڪونه اهي به ڪندو ٿو وڃين ها ڪو تنهنجو مون ۾ ڪم آ نه نبا ته ٻڌيا. يار موالي مين ڪنوارا ڪب تڪ بيٺون بينڊ ميرا بجوائو جيسي بي چلتا هي چڪر چلائو ميري شادي ڪروائو ميري شادي ڪروائو. واه سائين واه واه جو آواز اٿئي مان به چوان تنهنجو شوق صحيح آ ڳائڻو ٿيڻ ٿو چاهين نه ڀلي ڳاء. اڙي نه نه ڪنهن چيو ته مان ڳائڻو ٿيڻ ٿو چاهيان. اڇا اڇا معنيٰ ڳائڻو نه نچڻ ٿو چاهين ناچو ٿيندين نه پوء ڇير ٻڌڻي پوندئي پيرن ۾ ميلن ۾ وٺي هلندو سين اتي ڪجان ڇم چڪ ڇم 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 چڪ ڇم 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 صحيح آ هلي ويندي هفتو کن. نه نه موالي اصل ۾ ڳالهه اها آهي ته اهو مٺل جو پيء ڪونه آيو آهي پير بخش پيٽي. ها پوء ان کي ڇا ٿيو آ؟ ان ٻڌايو ته مون وٽ هڪ ڇوڪري ويهاريل آهي. چاچي پيروء پيٽيء توکي ٻڌايو ته تو وٽ ڇوڪري ويهاريل آ پوء توکي خبر ڪانهي ڇا؟ اڙي مون وٽ ڪنهن چيو؟ تو جو چيو ڪاٺ ڪٺيڙا ته پيرو پيو چئي تو وٽ ڇوڪري ويهاريل آ. اڙي منهنجو چوڻ جو مقصد آهي ته مٺل واري پيء چاچو پيرو وٽ جيڪا ان جي ڌيء آ ڌيء ۽ هوء اڃا تائين ڪنواري آ. موالي مون سان ڪو رشتو جوڙ نه ان جو پليز هيلپ مي. اڇا اهو پيٽ ۾ ويلو اٿئي. ها يار شرم پيو اچي چوندي. هاڻي ڳالهه ٻڌ يار خدا ڪارڻ ڳالهه ٿو ڪيانء. شادين ڪرائڻ جو وڏو ماهر هوندو هو ڌنو ڌوٻي، اسان وارو ڳوٺ جو چڱو مڙس، جيڪو اڄڪلهه ڪراچي ۾ شفٽ ٿي ويو آهي، موٽي ئي نٿو. چچڙ وانگر چنبڙي ڪراچي کي ويهي رهيو آهي. ها ٻيو ٿئي انهي جي جاء تي اڄڪلهه ويٺل ٿئي چچڙ جو وڏو ڀاء لالو لنڊو. اهو به وڏي ڪم جو ٿئي، جي تون انهي جا پير پڪڙيئي نه، پرڻو پڪو ٿئي پٽ، مون کي ڪنهن پرڻايو؟ اهو ئي ساڳو ماڻهو ٿئي قرآن. اڙي هاڻ چپ ڪر، ڪنا. بيسرا، بي ڊولا، هروڀرو توسان مون ايتري ڄاڻي آهين ۽ سني به ڪيان تنهنجي ڪلاڪ آ. هي پاڳل ڪهين ڪا. اڙي مطلب هوس ته منهنجي اڳيان ائين ليٿڙيون پيو پائي ٻوهاري وانگر، هاڻي وري موٽ ڀري ٿي ويو. خير چنڊ جو منهن انڊ ڏي هوندو آ، ڀلي ڪيستائين پٽ ڪندي، ملندي ڪنهن مهل اڪيلو. ڇوري مٺوء کي ٻڌي فون اٿا ته اچي نٿو. اچي نه ڀا. اچي ته ويس مان. او تون روز روز فون جي ٽڻ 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 لڳي پئي آ، چڪر ڇا آهي؟ تنهنجي فون ٿي اچي ته چلڪڻي ناراض ٿي ٿئي. شرم ڪر، حياء ڪونهي ڪو. او مان هان تنهنجي، چلڪڻي ڪاوڙ ٿي ڪري. زال جي ڪاوڙ توکي قبول ئي ڪانهي، باقي مان ڪاوڙجي ڀلي ڪاوڙجي. امان ليڪچر بند ڪر، مون کي ٻڌاء تو فون ڇو ڪئي اٿئي، بس بيان شروع ڪر. منهنجي ڳالهه ڪن کولي ٻڌي ڇڏ، مان تو واري پڻهين ولوء کان طلاق وٺي ۽ پراڻي پنهنجي پيروء سان ٿي وڃي شادي ڪيان. امان، ڏاڏي کي ته پيرن ۽ بابو پير بشڪ بخشي ڏنو. پر بابو ته ڪنهن کي بخش ئي ڪونه ٿو ڪري. الهه تلهه چٽ ڪري ڇڏيو اٿئي سڄي ڳوٺ جو. ۽ توکي ياد هوندو ان گهڻي کائڻ تان تون بابي پير بخش کان طلاق ورتي هئي. وري ڀلا اهو شادي ڪرڻ جو سبب؟ او مٺو مٺو عقل کان ڪم وٺ. کائي ٿو بلڪل کائي ٿو گهڻو پر پڻي ولو وانگر حرام جو ٽڪر ته ڪونه ٿو کائي نه. اهڙي بندوق تنهنجو ٽڪ آ. هاڻي اها يادگيري هينئر آئي اٿئي، پهرين ڇو نه پئي سوچين؟ او بي عقل مون وٽ پهريان واهه ڪونه هئي ۽ ٻيو پڻي ولوء توکي ننڍڙي کان وٺي پالي وڏو ڪيو. پڻي پيرو مري ويو الائي جيئرو هو اها به پڪ ڪانه هئي. تڏهن اهو ولو وارو گنگهر پنهنجي ڳچي ۾ وڌم. اوهان تنهنجي مرضي جيئن وڻي تيئن ڪر. في الحال مون به هن شناختي ڪارڊ تي اهي والد وارو جيڪو خانو آهي نه اهو خالي ڇڏرائي ڇڏيو آهي. جنهن ڏينهن مون کي پڪ ٿي نه ته بابو ڪهڙو آهي ان ڏينهن ڀرائي ڇڏيندس. هاڻي ته پڪ ڏئي ڇڏينديمانء نه ته تو وارو اصل پيء اهو پيرو آهي. ها باقي جيڪڏهن ولو وارا حرام جا ٽڪر اڃا تنهنجي پيٽ ۾ پيا آهن ته وڃي کڏ جي تري ۾ پئو، تون به ته تواري چلڪڻي به ته سيٺياڻي به. هل هي بندوق تنهنجو ٺڪ آ. امان تو ته مون کي مونجهائي ڇڏيو. اي منهنجي دل ٿي چئي ته مان بر منهن ڪيان پر چلڪڻيء جو پوء ڇا ٿيندو؟ وري چلڪڻي. عيسيٰ! خالي آهن کيسا حڪم ڪر صاحب. ٻڍل ٻوڙا! جوڙا، ها صاحب خدا جي قدرت آ جوڙ مليا آهن جوڙن سان جيئن توهان ۽ اسان ڪيئن عيسيٰ؟ خالي آهن کيسا. اڙي پوء عيسيٰ ته چيومانء نه. پوء مان به چوانء ٿو نه خالي آهن کيسا. اڙي بس ڪيو بس ڪيو ۽ منهنجي ڳالهه ڪن کولي ٻڌو. ٻڌو؟ وري عيسي ڪهڙو ڪڌو ڪم ڪيو؟ رڙڪي يا رشوت جي ريوڙي؟ اڙي صاحب ٿو چوي ته منهنجي ڳالهه ٻڌو ڳالهه ٻڌو. رڙيون وڏيون ٿو ڪري عيسيٰ. جنهن کي ٻڌڻ ۾ اچي ڀلي پيو ٻڌي. پوء وري مون ڏي به کڻي شهپر ڪجو. شهپر؟ سر هن ٻوڙي جو مطلب هوندو ته شعر ڪجو شعر، جيڪا صاحب توهان سان ڳالهه ڪري نه اها شعر ڪيو. ڪارو ٿيس منهن. هاڻي ڳالهه ٻڌو. لالو صاحب اعلان ڪرايو آ ته ڳوٺ وارن کي چئي ڇڏيو ته ڪير به ولو وياجي کان وياج تي پئسا نه وٺي. صحيح صحيح. جيڪو به ولوء کان وياج تي پئسا وٺي ان کي ٿاڻي تي گهلي اچو ۽ لاڪ اپ ڪيو. ها صحيح صحيح. ۽ سچن جو سٽڪو به ڪڍوس. صحيح صحيح. ڇا صحيح؟ سوير کان وٺي پتو چئي صحيح صحيح ڪجهه ٻڌي ٿو يا نه؟ ٻڌان ڪونه ٿو پر ها به نه ڪيان ڇا؟ الائتي اتي ئي بيهه رهه. الائتي؟ اڙي استاد چئو استاد بي نيمڪا. ڇو ته اسان تنهنجو نه تو اسان جو ليمڪ کاڌو آ. بي نيمڪا اسان نه پر تون هين تون. اڙي اهو ٻڌائڻ لاء رستو روڪيو اٿو اها ڪا چڱي ڳالهه هئي جو مون کي بيهاريو اٿو هان؟ نه پر انهيء لاء رستو روڪيو آهي جيڪو ولو کان ڏيڍ لک رپيا ورتو هوسين نه ان جو پنجويهه ٽيهه هزار تو به کاڌا آهن. پوء؟ اهي پئسا ڏي ته اسان ولوء جو وات لنبيون. نه نه توهان ڏي جيڪي پئسا اٿس اهي توهان ڏئي ڇڏيا. تون اسان سان ٻڌل ناهين. پوء توهان مون سان به ٻڌل ناهيو. توهان ڇڙيل آهيو. ولو ڄاڻي مان ڄاڻان ڊيزل تي. اڙي ولو ڪيئن ڄاڻي؟ ولو ته اسان کان ٿو گهري نه. بندرا شيطان. اڙي ڊانبر جا ڊٻا ڳالهائين ڪيئن ٿو. صفا بي نيمڪا ٿي پيا آهيو. استاد سان ائين ڳالهائي پيو ڳالهائڻ جي تنبيهه سکو ڊيزل تي. ٻڌ پئسا ڏين ٿو يا هڻو ئي پادر. اڙي توهان مون کي پادر ڇا هڻندو مان توهان کي موچڙ هڻندس به ٻوٿ تي. اڙي توهان مون کي اڃا سڃاڻو ئي ڪونه ٿا. اڙي چڱي طرح سڃاڻون توکي ڊاڙي هين ڊاڙي خانداني ڪوڙو هين. اڙي ترسو مان توهان کي ڏينهن جا تارا ٿو ڏيکاريان. ڪون ڇڏيندو سانو ڪون ٻه ڄڻا ٿي هڪڙي سان ٿا وڙهو. ترسو مان همراهه گهرايان توهان کي بوٽ هڻائيندس ڏهون نمبر. ها ها خبر آ خبر آ اڙي ڏي ڳوٺ ۾ ڪتو سڃاڻين ٿو؟ اڙي ها ها سڃاڻيندا ها گڏ گهمندا به ها پر هاڻي ڇتا ٿيا آهن مال کي به کائن ٿا ڪتا. اڙي ٻڌو ڪونه اٿو هٿ جو ڪتو هٿ کي کائي ڊيزل تي يا ٻڌو ڪونه اٿو ها. ادا وٺيس وٺيس ته ڏيوس ڪٽڪو. ها سو ڀينڊ هيڏو خبر پئجي ويس بيٺو ڪونه ڀڳو نه. ڪيئن بيهندا. لوهه ڏيڻ جي ڪني عادت اٿئي ڀوتار. ڪمدار ڪوڙا يار مان صفا ئي سوڙهو ٿي ويو آهيان. اڳ ۾ ڪهڙو پنهنجي زال قضي وانگر ويڪرو هئين. اڳ ۾ به ائين هئين. اڪ جون ڪاٺيون نم جا پاوا ڊوڙي جي ڊڳڙ کان موٽي وڃي ڪجهه به نه کاء. جيڪو پيء کي پڳ ٻڌائي، سو ئي مکڻ ماني کائي. نه پٽ رهيو، نه پڳ رهي. اهو جيڪو منهنجو ابو آهي نه ابو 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 مٺل، اهو هاڻي مکڻ جي بدران گريس چٽي گريس. ڪمدار ڪوڙا. جي ڀوتار گهوڙا مطلب ته ڀوتار. هاڻي منهنجي ڳالهه ٻڌ. لالوء لنگهي. الائي ڪيئن ٿو هتان لنگهي، ڄنگهون ٻه ٽڪر نه ڪياس. ڪمدار جڏهن مان ڀونڪي ڀونڪي بند ڪيان تڏهن پوء تون يو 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 ائين ڪندو ڪر. جي بيمار، منهنجو مطلب آ ڀوتار. انهي لالوء لنگهي پوري ڳوٺ ۾ اشتهار ڏياري ڇڏيو آ ته انهي ولو وياجيء کان ڪو به وياج تي پئسا نه وٺي. صحيح. تون به چئين ٿو صحيح. نه نه منهنجو مطلب آ ته توهان صحيح ٿا چئو. هاڻي جيڪڏهن وياج بند ٿيو اسان کي ته اهو حلال حلال ڪري ڇڏيندو. سي رهي هڪڙي. ڇو ته منهنجو آنڊو حرام تي هريل آ. هاڻي ان ۾ ٿورو به حلال جي ذري وئي نه، اهو انگريزي ۾ ڇا چوندا آهن اسيٽڪ، معنيٰ اهو آنڊي جي چوٽيء ۾ کاڌو ڦاسي پوندو آ، پوء تڏهن ڦس ۽ مان ڊيٽ ايڪسپائر ٿي ويندي. گنهگار، منهنجو مطلب آ ته ڀوتار، توهان ايڪسپائر ته 20 سال اڳ ۾ ٿي ويا هو. بس اهو مٿي ڪمپني وارن جي مهرباني اٿو جو نيون تاريخون توکي ٺوڪي هلائي پيو ٿو. جنهن کي چوندا آهن ڊگهو رسو ملي ويو اٿو، رڳو سڌرو. ڪمدار. جي شرمشار، منهنجو مطلب آ ڀوتار. هاڻي منهنجي ڳالهه ٻڌ. تون هاڻي مون کي ڀوتار ڀوتار نه چئو، ڇو ته تنهنجي وات مان ڀوتار جي جڳهه تي ڦٽڪار ڦٽڪار پئي ٿي پئي. ائين نه ٿئي جو مان ڪٿي ڦٽجي نه وڃان. نه ڦٽڪار، منهنجو مطلب آ ڀوتار، بس اڄ ئي زبان مڙئي ساٿ ڪونه ٿي ڏئي، نه ته اهڙا لفظ منهنجي وات مان ڪڏهن ٻڌا اٿو؟ ڪمدار، يار سڃائي سپاٽا ٿي هڻي ۽ سڃائيء جي ڪري انهي گزيء جي منهنجو مطلب آهي ته قضيء جي قرب ۾ مڙئي ڪرڪر اچي وئي آهي، گاريون اچي ويون اٿس. ان ڪري تون اولڊ جيڪي گراهڪ آهن معنيٰ پراڻا گراهڪ مري سو نه ويا هجن پر جيڪڏهن مري به ويا هجن ته انهي جي لسٽ به ٺاهي آ متان ڪو چار آنا اٺ آنا ڪنڊ پاسي ۾ انهن ڏي ڪي ڏوڪڙ هجن انهن کان وڃي وٺي آ ته ڪم کي پٽيون. چار آنا اٺ آنا ڇو؟ ڌن جمن کي ڏيان ٿو ڌوڻو، ڪجهه نه ڪجهه ته نڪرندو نه ڀوتار. ڀوتار توکي ته خبر آ نه مان آهيان ڪمدار ڪوڙو، اهڙو ڪندوسان سوڙهو جو کڙ مان به تيل نڪرندو. ڌوڙ پئي وئي ٻوٿ ۾ کڙ مان تيل ڪڍندو. اڙي کڙ مان تيل اڳي ئي نڪتل هوندو آ رڳو ڀوسو هوندو آ ڀوسو. هاڻي توهان ٻئي منهنجو صلاحڪار ٿيو ۽ مون کي اهو ٻڌايو ته مان ڍنڍ جي هن پاسي ڪران يا ڍنڍ جي هن پاسي ڪران. ابا وٺو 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 مون کي وٺو. وٺي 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 نڀاڳا اوڏن جا گڏهه ائين ڪهبو ڏئي ٿو ڪرين پيو. ٻڌ صلاح نه تون ڍنڍ جي هن ڀر مر نه هن ڀر مر. وچ تي ٻڏي مر ڍنڍ ۾. سمجهه ۾ آيئي ڳالهه؟ چوانء ٿي پئي ته پيرو پيٽيء کي پنهنجو پيء سڏ، هن کي پيء هئڻ جو اعزاز بخش، چڱائي انهي ۾ ٿي. نه نه مٺو، تون ماما ولوء جا ٽڪر ملهاء، ڇو جو ان جو نيمڪ کاڌو اٿئي نه. هيڏو سارو ويلڻ جيڏو نڪ اٿئي، ماڻهو بي نڪو سڏيندئي. هه، بي نڪو سڏيندا؟ هه، هيئن ڪر، ڏسان. هيس، هيس، سائيڪل جي گدي جيڏو هيڏو سارو نڪ آ، اڃا مون کي بي نڪو سڏيندا. سائيڪل کي اهڙيون بي ڊوليون گديون ٿا هڻن. هه، منهنجو نڪ بي ڊولو آ؟ نه نه، گاري ۾ ڪري پيل ڀولو آ. هڪڙو هن بابي پيروء ٻيو بابل ولوء منهنجي نڪ ۾ دم ڪري ڇڏيو آ ۽ ٻيو ناحق ۾ تون منهنجي نڪ جي بيعزتي ٿي ڪرين. مٺل، هاڻي سهڻي صلاح اها اٿئي ته ماء به الائي پرائي هئي الائي پنهنجي. توکي پٽ ڪري تنهنجي حوالي سان هوء پنهنجو پاڻ ملهائي وئي. مٺل، هڪ ته مان ڪنهن کي صلاح ڏيندي ناهيان، ڇو ته سيٺياڻي سر ڏيندي آ، سر ڪنهن کي به ناهي ڏيندي. پر وري به مان توکي صلاح ٿي ڏيان پئي ته جيڪو ملئي تنهن کي چئو مان تنهنجو پٽ آهيان. منهنجو ته تنهنجو ٺڪ آ. اي مشڪري جي ڳوٺ جا سڀ ماڻهو مون کي ملن ٿا. اي مان ٻن مان ڦاٿو آهيان. تون وري ماڻهو وڌائيندي وئين. مٺو، منهنجي صلاح توکي اها ئي اٿئي ته تنهنجي لاء ماما ولو ئي بهتر آ. ڇو جو اهو اڌ ماني کائيندو آ ۽ جيڪڏهن تنهنجو پيء پيرو هوندو نه ته ان جي لاء مڻ اٽي جو کپندو. هاڻي توهان ٻئي ائين ڪيو، مون کي ڪوڻا ٺاهيائڻ ڏيو، جيڪو ڪوڻو نڪتو اهو منهنجو نصيب. ها. اهو آئيڊيو ڀلو آ پر نه جيڪڏهن تنهنجو پيء ان پيٽيء جو نالو نڪتو ڪڻي مان ته پوء اسان جو نصيب ته ڦٽي ويندو نه. اصل ۽ نقل ۾ فرق ته آهي. هاڻي وڌيڪ تون مرضيء جو مالڪ آهين جيئن وڻئي تيئن ڪر. واڙي موالي کنڀن کان نه کنڀڙاٽي جاني مالي جذباتي تنهنجي محنت. لالڻ صاحب اسان جي به ان ۾ شامل آ. ڇا؟ محنت. اڙي هيڏي تان هتي مصيبت آهيو ها تان محنت ڪٿي ڪندؤ. لالڻ هي يار منهنجو صحيح ٿو چئي جيڪڏهن ٻنيء تي پنج ڪلاڪ مون پگهر وهايو آ نه ته ٽي چار ڪلاڪ هن جوانن به پگهر وهايو آ. واڙي يار موالي واه تو پاڻ سان گڏ هي موالي ٻيا به سڌاريا اٿئي نه چئبو. موالي اهو زمانو ياد اٿئي جڏهن سائين عبدالله شاهه وزير اعليٰ سنڌ جو هو دادو جا جيڪي به هيروئن هيا انهن کي بڊري جبل تي وٺي ويو اتي وڃي هنن کي لوڙائين محنت ڪرائين اهو بڊري جبل تي وڏي ٿڌ ٿيندي هئي بابا هيروئني نشو ڇڏي ويا گهٽ ۾ گهٽ ٻه ٽي سو هيروئني هيا دادو جا نشو ڇڏي ويا هي ڳٽور ڳاڙها ٿي ويا ميان ائين ئي جيڪڏهن اسان جا هي جيڪي ٻيا سياستدان آهن هي سرندي وارا ماڻهو آهن هي سماجي ڪارڪن ورڪر آهن اهڙي قسم جو ڪو عمل ڪري وجهن نه ته هن ملڪ مان نشو ختم ٿي وڃي. نه نشو رهي نه نشئي رهي نه بيروزگاري ٿئي نه خودڪشيون ٿين. لالڻ صاحب استاد موالي اسان کي هن لائين مان هن لائين ۾ وٺي ته آيو آ پر ٿورو ٿورو سٽو هڻون به ٿا. لالڻ صاحب ٽڪوڙو ڏينداسين ته پيالو ڪري وينداسين انهي ڪري آهستي آهستي هٿ پٽينداسين. ها تڪڙو ڇڏجو نه ائين ٿورو آهستي آهستي برش هڻجو. اڙي چريا تان ڳالهه پناهه ڏيندو جو هلڪي نشي ۾ ڦاٿل آهيو جي ڇڏڻ چاهيندو نه ڇڏي ويندو بابا. مون کي هڪڙو ٻيو دوست پنهنجو ياد آيو جنهن هيروئن جهڙي موذي مرض مان پنهنجي جان ڇڏائي بغير ڪنهن دوا جي بغير ڪنهن ڊاڪٽر جي. ايمان جي پختگي آ بابا نفس کي مارڻو اٿو. لالڻ اهو همراهه يار اسان سان ملائجانء جوان جي پٽ کي سلام ته ڪيانس. ها ها توهان کي ته ضرور ملائيندس توهان لڳو پنهنجي هاڻي ڪم سان بس. روڪي روڪي بابا روڪي ها بريڪ هڻ ڦاٽڪو آ. رستو ڇڏ ڊيزل تي. بابا ڊيزل ويزل ڪونهي پئسا ڪڍ پئسا. پئسا؟ مان ڪهڙو اي ٽي ايم مشين آهيان جو مان پئسا ڪڍان. اڙي گهڻو سياڻو نه ٿي ڀوتار ولو کي جيڪا ڏيڍ لک ۾ زمين ڪونه هئي ان جا پئسا ٿو چوان. اهو ڏيڍ لک عيدن ۽ جمعن کان وٺ ڊيزل تي مون تي ڪاوڙ نه ڪر. نه اها ٻني لالو مون کي ڏني هئي نه مون کپائي هئي. تن جمعن کان به وٺنداسين. توکي ڀڳا ٿا وڃن ڇا؟ ڏيڍ لک وٺڻ وقت ٻئي هٿ پيو وجهين تون به. انهي ۾ ته تو واري ڀوتار ولو جو ڏوهه آ منهنجو ڏوهه آ. جڏهن هن کي ٻڌايوسين ته لکت ڪانهي آڱوٺا هڻو ڪاغذ مان پاڻ ٺاهه ڄڻ هن جي پيء جي بادشاهي آ نه. اڙي بابا مون هاڻي توهان کي ڏيڻو پوندو ولو جي قرض کي ۽ وياج کي. ڇو ته لالو هاڻي اعلان ڪيو آ ته ولو هاڻي نه ڪو وياج تي ڪنهن کي پئسا ڏيندو ۽ نه وري ڪنهن کان وٺندو. پهريان عيدن ۽ جمعن کان وٺو پوء انهي ڳالهه کي ڏسندس. اڙي بابا عيدن جمعن به پري نه آهن تنهنجي اها آخري خواهش به پوري ٿو ڪيان. اڙي آخري خواهش ڪا مون کي ڦاسي ٿي اچي ڇا جو آخري خواهش ڪمدار هوشياري ڪر اهو پٽڪو ڄڻ ڄاهو مٿي تي پيو اٿئي. آخري خواهش معنيٰ آخري چڪر چانس ڏيان ٿو ٻئي چڪر ايندس نه ته وٺيو ويندوسانء ها ٿورو ڦاٽڪو هيڏي ڪر ته مان وڃان. چرين مان ڦاسي وياسين ڊيزل تي. اڙي مايون گهر ۾ ڪو آهي؟ ها ها آهيان اڪيلي هان ولو گهر ۾ ڪونهي. ائين چئجانء مان برقعي ۾ بڇڙي ٿي ٿيان منهنجو مطلب ته بڇڙو ٿو ٿيان. او پيرو نڀاڳا روز روز تنهنجو ائين اچڻ منهنجي لاء موت برابر آ. چري ٿي آهين ڇا؟ پهريان پاڻ مرندس منهنجي مرڻ کان پوء جيڪڏهن توکي ماري وجهن نه مون کي بيوس سمجهي بخش ڪجانء. بيوس نه مرحوم سمجهي بشڪ ڪنديسانء. ڏي خبر ڪيئن آهين؟ او چري توکان پڪ ڪرڻ آيو آهيان ته ولو کي ڇڏين ٿي يا مڙئي هوائي ڦير ٿي ڪرين. او نڀاڳا! توکي ڪيئن مان ٻڌايان ته مان ولوء مان ڪيترو بيزار هان. ائين سمجهه ته تون جهڙو باهه ته ولو پاڻي ٻئي مون کي ٻوڙيندو. جيڪڏهن مان اهو پاڻي ڇڏي تو جهڙي بنڊ باهه ۾ ٿي پاڻ کي اڇليان ته انهيء مان سمجهي وڃ ته ڪيڏو مان ان ولوء مان بيزار هوندس. ٺيڪ آ ٺيڪ آ قاضي پوء توسان منهنجو واعدو آ توسان شادي ڪري مان پنهنجي آنڊري جو آپريشن ڪرائي ننڍڙو ڪري ڇڏيندس پوء توکي گهڻي ماني پچائڻي ڪونه پوندي. هاڻي وڃ وڃ مهل سان ٽر ڪٿي ولو ڏٺو نه تڏهن هاٿي جهڙي آنڊري ۾ بندوق جا ڪارتوس ڀري ڇڏيندي. معنيٰ ته مان پڪ سمجهان نه. ها ها تون پڪ سمجهه نڪر هاڻي مئا. وڃان ٿو وڃان وڃي پنهنجي مٺل کي خوشخبري ٻڌايان وڃي. او مئا منهن ته ڍڪي وڃ. هڪي ڪو هڪ جهڙو ولو وري ٻڙي رکيس جهڙو پيرو جهڙا ڏهن جو انگوٺئي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.